السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ سیٹ ہو؟ سنگت، ہک پہاڑ دے وچ ٹویا مریندے پئے ہیں، پاݨی نکلدا پئے، ݙیکھ گھنو۔ اللہ پاک دا نظام ݙیکھو، اے وٹے کٹ چھڑیا۔ خیال کر ہتھیں دا۔ بھئی، اوئے جُتیاں توں تے چکراں ڳیا ہوندے جُتیاں کر کے۔ چل بھائی۔ اے جی چڑھ سڳدے ہو کھوہ لا۔ سنگت ݙیکھو، پاݨی آندا ݙٹھے نے۔ اے لڑدی آسی، ٹھیک توں اوے کر۔ نہیں آسی، توں بچی ہے کر۔ وݙا وݙا لا۔ اے بھریندا پیا ٹویا سنگت۔ اے بھری جاوے ولا تہاکوں ݙکھیندے ہیں۔ باقی دے سوال ٹھیک ہو، طبیعت ٹھیک ہے، سیٹ ہو؟ اے نظام ہے پہاڑ دا، بہترین ہوا چلی کھڑی ہے، کھاݙن چپراں کھجاں وی تھی ڳئن، اڄ پھل ہی کہاݨی چاتی پیاں اتواری۔ باقی ٹھیک ہو، طبیعت ٹھیک ہے؟ پئے تھک آئے آئیں آئیں۔ اے سارا مارکا ݙیکھ لاتھا ݙٹھے۔ اوئے ہوئے۔ ساݙے لندن تے جلدی آ مار۔ استاد میرا ودا مویا ایندے وچ۔ موٹر سائیکل تے ہوا جل جل۔ اور پیا ݙٹھے نے سنگت۔ باقی دے سوال ٹھیک ہو؟ بوتل پیندے پئے ہیں، بسکٹ کھاندے پئے ہیں، کھاندے ہو تاں آ ونڄو۔ نہ تاں اساں جیڑھا ہے معافی ٹالا نہ ݙیندے، تہاکوں مفت دا مال ملا بھائی۔ اے ݙیکھ گھنو، اے ݙیکھ گھنو سردار، ݙیکھو پہاڑ یا چپراں ݙیکھو، بڑے وݙے وݙے نظام ہن پہاڑ دے وچ، اللہ پاک دی رحمت ہے۔ لمے تے، لمے تے رات رکھا سائیں، ابھے تے۔ اے جا ٻئی طرح دی، اتھے چڑھ نہیں سڳدا۔ او سنگت ویندا پئے پہاڑ، پتہ کتھاں ویندے۔ خیال کریں ٻچڑا۔ پر دا لاس تک جیڑھا زمین تے نہ آیا کھڑا ہوئے۔ اچھا ٹھیک ہے، اوئے دھند آ ڳئی اوئے۔ کیمرہ سڑ ڳئے رفیع، کمبخت ہے اوئے میرے۔ ٻیا سنگت ݙیکھ ڳیا ودے۔ ٻیا او ݙیکھ، سراں دے ٻوٹے ٻیٹھا ݙیکھ جیویں سیاڑ چھتا پیا رہندے۔ سنگت ٻیا او ویندا پئے۔ میں چڑھاں سنگت، میں متاں ڈھاواں سی، میں نہ چڑھدا۔ میں آپ، میں ایݙو چڑھدا سنگت۔ باقی دے سوال ٹھیک ہو؟ اے چپراں، اے استاد ہے۔ آؤ، آؤ۔ ہائے، کھڑے رہو۔ رسا بکنے گھتو تہاکوں چھکیسوں تہاکوں ہیٹھ تے۔ سنگت، چڑھدے پئے ہیں پہاڑ دے اُتے۔ آ استاد، اساں ایݙو ݙلوں اے۔ ایݙو، ایݙو ݙلوں استاد اے۔ اے لائیے ڄال ݙیکھو۔ لے آوے شمع۔ شمع چاتی آوے۔ ہاں، اُتے، اُتے پڑے۔ سنگت، او ڳئے ودن، او ڳئے ودن، او ڳئے ودن۔ گروپ ڳئے کھنڈ پنڈ۔ باقی دے سوال ٹھیک ہو؟ اے خوبصورت ٻوٹی ہے، ݙیکھ پتے کیڑھی ٻوٹی ہوسی یار۔ سنگت آئی نظام پہاڑ دے ڈھلے پتلے ہن۔ بارشاں ہن کائنا، گرمیاں ہن۔ آویں، آویں، آویں۔ اے ݙو۔ اے سنگت اتنا جھکا ہی۔ اݙا مارکا اُتے ڳیا ہوئے سنگت اے۔ شیبیا آ سڳدے رے؟ آ ونڄ آرام نال، خیال نال آپ پیر سلپ تھیوݨ دا۔ باقی سنگت بس کھاݙے وݙے وݙے ڈھاݨ دا خطرہ ہے۔ جوانی ڳل ڳئی ہے ساݙی، یا تاں اینجھے پہاڑ جھلیندے ودے ہن۔ ہاں، انہیں دی جوانی چ جو مکالا ہئی جیڑھا ہݨ ہے۔ باقی سنگت ٹھیک ہو؟ تلی نہیں ٹیکی۔ سنگت، ݙیکھو آواں تہاکوں پہاڑ دے اُتے ڄال ہے۔ ہائے، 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 بڑا پروٹوکول نال ڄال وی۔ سنگت ݙیکھ گھن۔ وے مرے، توں کݙوں آ ڳئیں؟ سنگت اے ڄال ہے۔ تہاݙے پیلھوں وی کائنی۔ سائے پیلھوں کھاوݨی سے۔ آپت وچ ودے ہیں، تہاکوں سدھی ڳالھ ݙسݨ پئے۔ لیکن اوئے، پیلھوں وی تہاݙی سنگت ہن کائنا۔ اتھے ٻہہ تھیو یار۔ ٻہہ تھیو، ٻہہ تھیو، ٻہہ تھیو۔ ٻہہ تھیو، اتھے بوتل پینے آئے۔ یکا لمبے تھیسو ویندے، خراب تھیسو ویندے۔ ٻہہ ونڄو، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو۔ ہک ہک تھی کے سارے لڳے آؤ۔ آؤ سائیں، آؤ۔ ہاں، ہک ہک تھی کے لڳے آؤ، سارے لڳے آؤ۔ اے کاکا، میں پکڑوں۔ سنگت، اے وݙا تے ودے جھلی سے۔ اے تاں گٹا کھانی سے۔ ٻاہر ایویں رڑھے نے۔ تساں مار کا نہ کھاسو، ویڈیو ساݙو ݙیو چا۔ ہاں، کھاندے آؤ۔ نہ کھاسو۔ اچھا۔ یار، تریہہ لڳی۔ میں آپ ہو؟ استاد آ تے تریہہ لڳی ہے۔ کیوں اوں ویلے والا ونڈا جیلے میں اوں نے کانے کھادا۔ اچھا یار، تو ٻہو تو سہی۔ السلام علیکم، صدام حسین ثابتی بلوچ، پردیسی بلوچ یوٹیوب چینل۔ سنگت، ایں ولاگ دا اتھاں اینڈ کریندے پئے ہیں۔ ایں توں اڳلا ولاگ، اڳلے ولاگ دے وچ اڳلے خوبصورت نظارے ݙکھیسوں۔ حاضر، بس، السلام علیکم۔